بزرگ پردے راندے آئین مست موالی شہدے جاگو پاک جناب امیر آگئے کیا بات ہے بھئی ان ہتھاں دی خیر میرے نال ہون بولن جی میں جو پتہ ہے بھئی انہاں کیا سننا ہے ات ویلے کیا سننا ہے تے صبح وقفے تو پہلے کیا سننا ہے تے وقفے تو بعد کیا سننا ہے ٹھیک ہے نا جی میرے نال رونا ہے مست موالی شادے جاگو پاک جناب امیر آگے مست موالی شادے جاگو پاک جناب میں تھوڑا جی بابا جی زور لوں گا قسم خدا کی سبھی با ضمیر بیٹھے ہیں اگے آدھے بنی تھی تیرا رجب ایک لکیر کعبہ میں اسی لکیر کے سارے فقیر بیٹھے کیا کہنے کیا کہنے جندہ دل کرے مست موالی شادے جگ بھی امیر آگے جگ دنیا پیر تمامی آدن سادہ پیر آگے آہ آہ کیا کہنے طاقت نال بھائی حیدری راضی بیٹھے ہو ایمیں سمجھنی ہے بھئی یہ دیوار کعبہ ہے میں شیر پڑھ کے برادر معظم میرا دل لے بھی یہ فاصلہ ختم ہوئے تھوڑے حد دیوار کعبہ نال مستی میں ہے مور جی میرے نال راونے آخری موالی تک تو جو چاسا تہرا اور رجب دے اے احسان تیرا رجب دے اے احسان ود گئے بیت اللہ دے شان کون آئے لفظ قلم دے نال چل دے پیو سفر کری آئے کون آئے کتنی عظمت مالک ہے ہاں بھائی طاہر صدف گوہری آیا سبحان اللہ سبحان اللہ طاہر صدف گوہری آیا طاہر صدف گوہری آیا گنج گمیدہ گوہری آیا گنج گمیدہ گوہری آیا بس بطول دشہری آیا بس بطول دشہری آیا بس بطول دشہری آیا حق دا ولی ہے شیر جلی ہے چلی نامی علی ہے دیر دوار کب گئے سارے پاک نبی دا ویر آگئے عزت ہوئے عزت یار سیدہ والی علیوں پچھلے ان حق نہیں بندا نامی علی چاہ بندا حیدری دنیا میں آئے تو اللہ کے مہمان بنے بابا قبر پہ بیٹھے تو بولتا وہ قرآن
بابا بابا جی زندگی ہو زندگی ہوے جی زندگی ہوے جی باوے نے ربائی پڑھیے اس سے زمانے چ میرا دل چاندا ربائی چ سناواں کپڑے وہی چادر وہی دستار وہی ہے چلتا ہے تو لگتا ہے کہ اللہ کا نبی ہے اگوشت بدل دان ہے مکہ کے یہ کافر ارے سویا تو محمد جاگا تو علی ہے کیا کہنا علی سلام ہے سلام ہے زندگی ہوے جی پھر پڑھیے سارا دو حکم پڑھ دیواں کپڑے وہی چادر وہی دستار وہی ہے چلتا ہے تو لگتا ہے کہ اللہ کا نبی ہے انگشت بدل دان ہے مکہ کے یہ کافر ارے سویا تو محمد جاگا تو علی ہے حیدری ربائی میں علم تے ہتھے میں شیر کو نم پڑھوں شاہ جی میں شیر کو نم پڑھوں تو رب معیار مودت بلند رے کے دل کردہ پائے دوسرا شیر ہی پڑھا جڑی ایندی اگلی ربائیے او بھی پڑھا ہے موڈ میرے نارونا فوراں بولیا صاحب اجازے فوراں بولیا صاحب اجازے ہٹوان پھٹوان دنیا دیکھے حیدر سیتا کی رائے تسی جیو بابا جی بیش اے بابا نو دے دے ہاتھ اچھے اینج نہیں دوے ہاتھ بلند بولو بولو علی لاؤل کلندر علی علی بلی کی آمد بڑی مرادی ہے جیو بھائی حیدری چاچا تری زندگی ہوئے تائے میرا ہاں ٹھاور ریتے جتنے بزرگ بیٹھے ہو آج تھوڑے حصے نال میں سفر کریں نا نیت آگے بھی کریں نا بابا جی آج منفرد کرنا چاہنا کڑیاں ملاؤں آ جدائے جا محول بڑھیا ہر موالی دی پیشانی تے ناد علی لکھی جیا زبان تے نام علی ہو گیا سلطان الزاکرین بابا احمد بن بھٹی مرہوم اتھائی جھوم جھوم کے جم جم کے سجا سجا کے مسکرا مسکرا کے پردران دائی نہ رول دنیا دے اے نہ بھول دنیا دے علی داسانی ملن مشکل زندگی ہوئے حیدری انج نہیں دوئے ہاتھ بلند علی حق علی حق حیدری ستر مکمل کریے جی فرانٹا لے میرے ناروائے نرل دنیا دے Yeah.
نفس الله علي وجه الله بڑا مشکل کیا کہنے کیا کہنے راضی ہو عمران دی پوتری او نو جعفر دی ولی وطن دے نسال مکا کے آئی بھیڑا ٹھارا بھائی دی ولی پے کے مار مار مکا واہ حسین جی آئی بھیڑا ٹھارا پیکے مار نہ ٹوٹے یا حسین یا حسین جدایو جیڑ کے پکیا ہے وہ والائی آکے دکھیا کو گال لاکے تیرا ویر سجاد بچائیا میں اپنی نسل نسل مکا تیر بھائی جی بسم اللہ کرا جی بسم اللہ کرا تیرا ویر سجاد لٹ پائے گئی ہے تیرا ویر سجاد او بچائیا میں اپنی نسل نسل بھائی جان صفدر سائیں میرا گھر ہے میں تھوڑے حکم مطابق پڑھے نہیں تو میں اڑتے سفر کر گیا ہوں تو حکم لیتا ہے تھوڑے سال دی اثرت الہیہ میں الہیہ تھوڑا خلوص ہے اے تھوڑی محنت دا سلا ہے دیکھو بزرگ سفید ریش ہے انہاں دا درد دل ادے دعا مانگ کے خالق کچھ ویلے دا واسطہ رے اللہ ایویں کہیں دیا دیا نہ اجڑن جیویں علی دیا دیا جی بسم اللہ کرا ہائی بھیڑی اٹھارا بھائی دی وطلی پے کے مار مار مکا گے بھلاوی جدایو جیڑ کے پکیا ہائی وہ والائی آکے دکھیا کو گل لاکے تیرا ویر سجاد بچائیا میں اپنی نسل نسل کرنڈے وین کربلا وچ بہ کے کربلا بنائیو تیرا ویر سجاد بچائیا میں اپنی نسل سنیا سوا گئے پر دھیان دے پردے ہوئے میں اتھے چھوڑ ونیا جے بابے جی انہاں لفظ نہ دے میرا گھر ہے 53 معاملہ چترا ہے
120 مستوراں چوبارہ چوراسی یتیم جو چھے یتیم بچاؤ کے والائی. اچھا میں بزرگاں دے جملے آدھا ہے ضرور کرے اے ہاتھ سائف دے نہیں سمجھنے میں ذاکری شام دے رولی حسین دے حصے دا تے غربت سنائے او والائی جیندی چادر لٹی گئی او والائی جیندے بھرا مارے گئے او والائی جیندی نسل مک گئی درجات بلند ون چاچے حافظ محمد علی خان دے او رو رو فرمیندا راندا آئی او والائی جے جیندا نہیں ولنا بھراو حسن دی قبر تے آو کے بیٹھیے ایتھے ہی وین سناونا چاہنا ولی وطن تے باج بھراواں دے تے شہزادی شراو مہیا دی او بہو دیر دئی رہی وین کریں دی گل لاؤ کے قبر قبر بھرا یا حسین جانے کیوں نہیں میں گماؤتا ہی رہی ول ول ویر کو آدھی رو کے آدھی بیچے اٹھوے کسان میں والیاں لٹواؤ کے چادر چادر گل چادر دی آوے تیزہ دار دی ہائے نہ نکلے کوئی گل تروندا ہے سالک بھائی کوئی وین تروندا ہے کوئی نصر تروندا ہے کوئی نوہے تروندا ہے جڑے نوہے ترون دے آدی ہو ایک دکھ جی وین دھی ہوے 18 سالاں دی دھی ہوے 50 سال دی بھائی اگر دکھی ہوے پے کے گھر آوے بھرا پوچھے کیویں پے نبدیے آکسی بہو سوکھیاں انہا جملہ تے اس ہے کرنی ہے جدہ دھی رکھ دے جے چٹی ڈاڑی اللہ باپ پوچھ سی آگ سی بابا میں بہو سوکھیاں جدہ ماں پوچھ سی ماں کو گل دینا اللہ کے آگ سی اما بہو ڈکھیاں آئے جدہ بھراو دی قبر توٹ کے ماں دی قبر تے آئیے حق بندہ کوفت شام دے حال پوچھے نس پوچھیا بی بی آدھے کربلاؤ دوال سناؤ کربلاؤ کی میں نبھی آئی ہے اچھا وین کر کے ماؤ دے پاس دے کیا دیا حالا تینا پوچھ میں یو جڑی دے حالا تینا پوچھ میں یو جڑی دے حالا تینا پوچھ میں یو جڑی دے میں کو ماؤ تو بھی را دی کھاگ اے میں جیندی نا میں دی مایو جیندی میں دی لاش مدینے ٹھہر جی ایو حقے جنہ دے ہاتھ سرانتے ہیں جنہ دے ہاتھ سینتے ہیں آلیہ حسین لتھا کی میں جل اللہ ان دا نام آئے ماہو دے پاسے دے کیا دیا من روہ کھار در دے ویر کو بن بیچ لہدا ویک سینے تے محش میر کو بہدا انج نہیں جتنے سید بیٹھے تھوڑی کنیز دا پوترہ بانی امیلے جڑا بی بی نے گل کیتی ہے محمد دھید قبر شاہ کوئی دو ہاتھ بہ رہے ہیں آلیہ انہیں ڈٹھائے ماہو دے ہاتھ زخمین امہ بازار میں گئیاں پتھر میں جھلن سر میرا زخمی ہاتھ میرے زخمی تیرے ہاتھ کیوں زخمین اچھا وین کر کے دھید پاس دے کیا دے تو دور حبیب کھول حامی میں ساری عذر بھاگڑ دیر یا حسین انہیں حق بڑھ دے جدا ظالم ضربہ لیندہ ہمیں خنجر تلے ہاتھ دین دی ماشاءاللہ ماشاءاللہ